اے اساں میݙے بھݨینجے دی واکر گھدی ہاسے، ایندے وچ ٹردا رہندے۔ ہک تہاکوں میں فنی ڳالھ سݨاواں۔ او کیڑھی فنی ڳالھ ہے؟ پٹھاݨ نا ہک کھڑا دریا دے کنارے تے نچدا کھڑا۔ ہک چھوکرا آیا کہ شربت خان، آپ ناچ کیوں رہے ہیں؟ او اڳوں آکھدے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرݨے بس سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ میں وی تہاݙی دعا نال ٹھیک ہاں۔ میں محمد زبیر، ݙیہدے پئے یوٹیوب چینل زبیر RYK۔ اڄ دا مزیدار تے نواں ولاگ شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو۔ اڄ دی ویڈیو شروع کریندے ہیں مزیدار۔ ہک تہاکوں میں چیز ݙکھینداں، اونکوں چلاوݨ اوکھا ہے۔ میں خود ہݨ چلا تاں گھنداں، لیکن تھوڑا بہتا۔ سڄے ہتھ اچ کر گھنداں، کھٻے ہتھ تے نہیں چلدا۔ سڄے ہتھ اچ کر گھدے تے ہݨ کھیݙدے ہیں۔ اے کھیݙیندا ہی نہیں، کھیݙݨ ناممکن ہے۔ اتھائیں اساں کرکٹ دے میچ تے ڳیوں تے اتھاں چھوکرا ایویں کھیݙدا کھڑا، ایویں کھیݙدا کھیݙدا تقریباً 1-2 منٹ کھیݙدا رہ ڳئے۔ اساں کنوں تقریباً 10 سیکنڈ ہی نہیں کھیݙیندا۔ آخری دفعہ کھیݙدا ہے، کھیݙیندا ہے، ٹھیک ہے۔ مطلب او، ہݨ تاں صحیح کھیݙیج ڳئے۔ ہݨ تھوڑا بہتا صحیح کھیݙیج ڳئے، نہ تاں پیر اتوں تلوں لڳے ولا چس آندی، تلوں تلوں تاں کھیݙاں تے ولا جتنا آکھو کھیݙی رکھساں۔ تے ہݨ ڄلدے ہیں، ساݙی کھجور پکی تھی کھڑی ہے، ہݨ کھجور تے چیک کریندے ہیں مٹھے ہن یا کائنا۔ ویڈیو دے نال رہوݨا، ڄلدے پئے ہیں اݙے۔ ماشاءاللہ ساݙے تل وی چیک کر سڳدو۔ انہیں کوں سٹیندے ہیں جیب دے وچ۔ پہنچ چکے ہیں اپݨی کھجور دے نال۔ اے ݙیکھو، کھجور پکی تھی کھڑی ہے۔ تلوں ݙیکھدے ہیں کوئی پھل پئے تاں، نہ تاں ولا اتے کوئی وٹا سٹا مریندوں تے ولا انہیں پٹیندوں۔ تلوں تاں کوئی کائنی پیا، کچھ چا تے مریندوں۔ اے وٹا چا گھدے سے تے ہݨ انہیں کوں مریندوں۔ ہک تلوں کھجور پئے، اونکوں چا گھدے سے تے ہݨ چیک کریندے ہیں۔ اے ہک پٹ گھدے ہن تے اینکوں چیک کریندے ہیں۔ اوویں تاں ٹھیک ہے، جیڑھا کجھ پیلا ہوندے نا، او ٻہوں ہی مٹھا ہوندے۔ جیڑھا کجھ ساوا ہوندے نا، او ولا کوڑا ہوندے۔ اے تھوڑا تھوڑا ساوا ہے تے تھوڑا تھوڑا پیلا ہے۔ اے نہ مٹھا ہے تے نہ اے کوڑا ہے۔ ہݨ ولا ٹرائی اگین کریندے پئے ہیں۔ اے ݙیکھو، سلو سلو تے میں ایویں کھیݙی رکھنا۔ جیں ٹائم ایویں اتوں تلوں مارنا پوندے، ولا نہیں کھیݙیندا۔ ہے میݙا کھٻا ہتھ۔ اے ݙیکھو۔ ماشاءاللہ، ہݨ ٹھنڈی ٹھنڈی ہوا چل پئی، ݙیکھ سڳدو، درخت وی ہلدے کھڑے ہن۔ ٹھنڈی ٹھنڈی ہوا تے مزہ آندا پئے۔ ہائے ہائے۔ تساں کمنٹ دے اندر ݙسݨے جو تہاݙے علاقے دا ماحول کیویں ہے؟ لازمی ݙسݨا ہے، لازمی۔ ہائے ہائے، بڑی چس آندی پئی ہے۔ او سامݨے والی کھجور ݙیکھو، ایندے اتوں زیادہ سارے پیلے ہن۔ کوں ݙیکھدے ہیں جو کوئی تل وی چاتی کھڑے ہن کچے کچے۔ اے ݙیکھو ماشاءاللہ، تل ݙیکھو چاتی کھڑے ہن۔ تلاں کنوں لا تے اے چاتی کھڑے ہن۔ ݙیکھو، اینیں کی جدوں ہک چاتی کھڑے، ساریاں کوں ݙیکھ گھنو، سارے چاتی کھڑے ہن۔ اے کجھ پھل وی ہن حالی۔ اے قد صحیح کیتی کھڑے ہن تے انہیں دا کجھ قد چھوٹا ہے۔ ہک تہاکوں میں فنی ڳالھ سݨاواں۔ او کیڑھی فنی ڳالھ ہے؟ پٹھاݨ نا ہک کھڑا دریا دے کنارے تے نچدا کھڑا۔ ہک چھوکرا آیا کہ شربت خان، آپ ناچ کیوں رہے ہیں؟ او اڳوں آکھدے جیڑھا لوڈ کرݨ والا، اکھے اونکوں بیوقوف بݨایا۔ اکھے لوڈ کروائم، 100 روپے the load کروائم تے اکھے نمبر ٻیا ݙسیم چا۔ اپݨا نمبر کائنا ݙسیا تے ٻیا نمبر ݙسیم چا۔ اکھے اونکوں بیوقوف بݨایا، بݨیا آپ کھڑا۔ اے لے موبائل، موبائل۔ اے میرے بھݨیجے دی اساں واکر گھدی ہے تے ہیندے وچ ٹردا رہندے۔ احمد، آ، ہم والا۔ ݙیکھو، ٹردا ودے۔ او۔ اے پہلے اتھوں سانگ چلدا، ہݨ خراب تھی ڳیا۔ اگر اڄ دی ویڈیو تہاکوں پسند آئے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو، پیارا سا کمنٹ کر ݙیو۔ ملدے ہیں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔